دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمند ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ وہدے کہ ما بلوچستان ءِ گوست ءَ بزاں 20 سال ءَ چہ پیسر اگاں چمشانکے دیاں اور مرچیگیں حالتانی سر چمشانکے دیاں، گڑا بلوچ علاقہانی نشتگیں مردمانی زندگی ءِ جاور حال باز بدل بوتگ انت۔ ہما بلوچستان کہ مہر ءِ سرڈگار بوتہ، ہما بلوچستان کہ روایتانی تہا بندوک بوتہ، ہما بلوچستان کہ اودا تاسے آپ ءِ بدل پہ 100 سال وفا بوتہ، ہما بلوچستان مروچی یک آسے ءِ پیمائیں، ہما بلوچستان کہ اودا نشتگیں مردم وتی لوگ ءِ تہا وپتگیں واب ءِ تہا ایش دلجم نہ ایں، گوں ترسے زوریت ءُ وسپی کہ کسے کہ منی لوگ ءِ تہا منا کشی یا منی چکے یا منی زہگے بڈا کنت ءُ با۔ آ مردم کہ مسیت ءَ روتیں دلجم نہ ایں کہ من واپس وتی لوگ ءَ سر باں، یا ہما پس کہ لوگ ءَ نشتہ آ دلجم نہ ایں کہ منی زہگ اسکول ءَ چہ واپس کیتیں یا نئیتیں۔ گڑا اے حالت کہ کسانیں مدتے تہا مئے جاور حالانی تہا یا مئے بلوچ علاقہانی تہا آہتاں، ایشانی پشدر ءِ قصہ چی آں؟ بلے اے چیزاں کہ ما چاراں، من وتی پٹ ءُ پول ءِ تہا بازیں چیز بدامنی ءِ حوالہ ءَ اگاں ما بچاراں یا کشت ءُ کوش ءِ حوالہ ءَ اگاں بچاراں، گڑا پنجگور یک انچیں ڈسٹرکٹے کہ اودا اے حوالہ ءَ دزی ءِ حوالہ ءَ یا کہ کشت ءُ کوش ءِ حوالہ ءَ چہ بنسبت آدگہ علاقہاں ایش ریشو زیادہ ایں۔ ایشی وجہ چی آں؟ آیا اودا نشتگیں مردم کہ سوسائٹی ءِ تہا ایں یا کہ سیاست کنگا ایں یا کہ مذہبی پارٹیانی تہا ایں یا کہ سول سوسائٹی ءِ تہا ایں، آ علاقائی سوشل مسئلہاں چہ کساس ءَ تک گوں ایمانداری ءَ یا کہ تو گوشے کہ سنسیریٹی ءَ دیما برگا ایں۔ ہمے بابت ءَ مرچی ما تران مراگش ءِ سرحال ءِ سرا گپ کنگا اتاں کہ مئے چاگرد ءِ جیڑہ ءُ مئے ذمہ واری، گڑا ما دعوت داتگ مرچی کہ مئے مہمان ایں، یکے مئے واجہ حاجی افتخار صاحب کہ آ وت یک سوشل ایکٹیوسٹے، چاگردی کارانی تہا بازیں کرداں گون انگوں کہ منشیات ءِ سرا اوں کار کرتا، اور دومی پدا پنجگور سول سوسائٹی ءِ چیئرمین ءِ کنوینر ایں۔ دومی نیمگا مئے گونگیں مئے واجہ قابل احترام واجہ مفتی آصف صاحب، کہ مفتی آصف صاحب ءِ اوں یک رولے نامے کہ آئی ءَ ما گوشت کرت کناں کہ تو ہنو پنجگور ءِ تہا کہ بازیں سوشل کار بوگا ایں، آئی ہوں یک کنٹریبیوشن یک کارے۔ مذہبی مردمانی تہا منی خیال ءَ، من وتی عمر ءِ حوالہ ءَ گپا جنگا ایں کہ اولی مردم من مفتی آصف صاحب دیستہ کہ پنجگور ءِ تہا ملانی تہا یا مولویانی تہا ایکٹیو سوشل بوتہ، سکا باز سوشل ایکٹیو بوتہ اور ہستیں۔ تو منتوار ما شمئے دوئیناں شمارا وش آتک کناں۔ بلے ما بندات ءَ گوں کایاں، واجہ افتخار صاحب ترا جست کناں کہ شما سول سوسائٹی ءِ کنوینر ءِ چیئرمین ءِ، شمئے چماں ہنی پنجگور ءِ مستریں جیڑہ چی آں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ منتوار شمس کہ شما مارا وتی مراگش ءِ تہا دعوت دات۔ بے امنی ءَ، امن نیست انت۔ پنجگور ءَ کہ است انت، روزگار نیست انت۔ پنجگور ءَ دزی و ڈنگی و قتل و غارت و اغوا برائے تاوان کہ است انت عروج ءِ سرا انت۔ اور پنجگور ما سمجھاں کہ یکے و پاکستان امن ملکے نہ انت، بلوچستان ہم امن نہ انت، بالخصوص مکران اور خاص کر پنجگور آ سر فہرست انت۔ اے تیوگیں جرائم پیشہ مردم ہمے سرپد بی کہ شاید پنجگور ءِ سرزمین ءِ سرا آورتا و جاگہ داتگاں۔ تو ڈیلی بیسز ءَ ادا چے نہ بوگا انت۔ جی۔ قتل ءِ ریشو۔ جی واجہ، ما مفتی صاحب، من ترا یک جستے کناں، ہمے گپ کہ حاجی صاحب گوشگ ءَ کہ بدامنی ءِ حوالے ءَ کہ درستاں چہ ریشو زیادہ ایں، قتل ءِ ریشو یا کہ دزی ءِ یا منشیات ءِ حوالے، ایشی ءِ حوالے چہ چوناہا ما چاراں کہ ہر سماجانی تہا، ہر سماجاں کہ دیمروی کرتا، پرچہ ما نشتگاں یک زمینی راستیانی حوالے ءَ چہ کہ ما یک مذہبی فکرے داراں، مذہبی علاقہ ءِ تہ نشتگاں اور مذہبی مردمانی یک رول بیتیں کہ آئی گپا گیشتر مخلوقات مناں۔ بلے ما نہ گنداں کہ مئے معاشرہ تہ نوں شما، مطلب، یک دو مردم انت یا کہ نوکیں جنریشن تہ کار کنگا آیاں، بلے مذہبی پارٹیانی، گوشگا اوں کہ مذہبی پارٹیانی یا کہ مذہبی جماعتانی یا کہ مردمانی ما کنٹریبیوشن پہ سماج تہ یا سوشل کارانی تہ انچو زیادہ گون نہ آں گون، ایشی وجہ چی بوت کرتگاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے شکریہ ادا کنی کہ سفر ءِ تہا شما منا داشت و چیزے گپے جنگ ءِ موقع دات۔ گپ اش انت کہ انچو کہ حاجی صاحب ءَ گوشت، حاجی افتخار صاحب ءَ، کہ اے حالات ملک ءِ تہا استاں، بالخصوص مئے مکران بیلٹ ءِ تہا چیزے وقتیں، دو سے سالیں حالات تو دیریں خراب انت، لیکن دو سے سالیں حالات بدتر انت۔ اے حوالہ ءَ ہر یک مردمے کہ ذی شعوریں، کواسے، زانتکارے، پہمگ ءِ قابلیت داری، آ بایدیں وتی کرد ءَ ادا بکن۔ نوں چونکہ من مذہبی مردمے اوں، درا ما مسلمان آں مذہب ءِ حوالہ ءَ، لیکن اگر شما مارا جست بکنے، ما اے گوشیں کہ کار کنگا بھی ہم اور کجام وڑا معاشرہ ءِ تہا، سماج ءِ تہا کارے کنگ ءِ حق ایں، آ وڑ کار بوگا نہ ایں۔ خیر، ما درا وت ما وت آں، ما ہر مردمے کہ مطلب سوشل ای حوالہ ءَ کار کنگا آں، مئے نوجوان بالخصوص آ مئے کرا کاینت، ما آناں گوشاں، ما شما درا یکے آں، مئے شمئے سوچ، مئے فکر یکے۔ مذہبی مردم اے گپا ما واضح کنی مروچی کہ مذہب مردمے کہ دین اسلام ءَ کہ فالو کاں، آئی فائنل اتھارٹی قرآن و حدیث ایں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں قول و عمل، صحابہ کرام، خلفائے راشدین۔ آ چیزے کہ مذہب اور مذہب ءِ تہا الحمدللہ اے مئے دین اسلام ءِ تہا تمامیں مسائلانی حل موجود ایں۔ رطب ولا یابس الا فی کتاب مبین۔ ہشکی اور تری ءِ چوشیں مسئلہ یعنی کہ حل قرآن ءِ تہا موجود نہ بیت۔ جنگ و جدال بہ بیتیں، ترا گوشی کہ برو ان طائفتان من المؤمنین اقتتلوا فاصلحوا بینہما، برو صلح بکن۔ یکے پشتا ترا گپے گوشت، آئی گپا گوش مدار، ان جاءکم فاسق بنبأ فتبینوا، گپے تحقیق بکن۔ یعنی سماج ءِ تہا ہر مسئلہ ءِ حل آ قرآن و حدیث ءِ تہا موجود ایں۔ باید ہمیش ایں کہ ما مذہبی مردم انچو کہ مخلوق الحمدللہ عبادات ءِ حوالہ ءَ یک بلائیں ٹوئیں خدمات سر انجام دئیگ آیاں، نماز وانیناں اور جنازہ وانیناں اور جمعہ وانیناں، تقریر بھی کناں، گپ جناں، لیکن من گوشیں کہ باید ہمیشی منی یک خواہش ارزشے کہ مئے مذہبی مردم مکمل قول ءَ گپے کہ من وان معاشرہ ءِ اصلاح ءِ تہا کرد ادا بکناں۔ شما ہمے پدا شما ہمے سوال ءَ نگاہ کائیں کہ شما گوشے کہ مذہبی مردمانی کرد چی ایں؟ امن کمیٹی جوڑ ایں، حاجی افتخار صاحب، مطلب اش ایں کہ مئے سمجھو یک رکن ایں کہ ہر وقت ضرورت بی ما آنی بھی خدمات حاصل کناں کہ فلان جاگہ معاملہ بوتا، جیڑہ بوتا، جھگڑہ بوتا، اودا رہگی ایں، آرا سمجھارینگی ایں، آئی گسا رہگی ایں۔ اور الحمدللہ اے وڑیں سک باز واقعہ بوتا، درسنی علم ءِ تہا آیاں کہ کشت و خون جاگہ اگر مطلب اش ایں کہ پہ یک کشت و خونی اکتفا بوتا، پہ دو اکتفا بوتا، اگر آ مسئلہ را یلہ بداتیں، مسئلہ سک زیادہ لمبا اور دور شتگ ات۔ تو لہذا مذہبی حوالہ الحمدللہ اے نہ کہ کار بوگا نہ، کار بنسبت آدگہ علاقہ نیاں، چی کہ ہمے ہمسایگ دگہ ضلع ہاں، بنسبت آدگہ علاقانی تہا پنجگور ءِ تہا مذہبی مردمانی، علمانی یک بلائیں ٹوئیں رولے، کردارے، لیکن علماء پنجگور ءِ تہا کوئی 200 ءَ چہ برز ایں یا گیشتر، سکا باز ایں۔ یک واٹس اپ گروپ ہم بنائینتا، تقریباً 200 ءِ نزدیک ءَ اودا علماء کرام موجود ہیں پنجگور ءَ۔ تو اے نوجوان عالم دین کاینت، ہرچ کہ مستریں عالماں آ پدا بایدیں بیاراں ایشاں اور معاشرہ ءِ تہا، معاشرہ، اصلاح معاشرہ ءِ واسطہ آنی کہ ٹیلنٹ ہیں، آنی صلاحیت آ بیاراں، استعمال بکنائیناں اور درا ما یکی بباں۔ جی، انچو کہ تو کہ گوشگ ءَ ہمے گپ ءَ ما شما درو گندگ ءَ، یکے امن کمیٹی حوالہ تو گپ جا، تو اگاں ما بچاراں کہ یک، چو اے بلاہیں چیزے کہ یک رتبہ، یک مرتبہ چوناہا پنجگور ءَ تو بنسبت ایدگہ جاگہاں تو کمپیئر بکنے، پنجگور ءَ تو مذہبی رجحانات گیشتر آں بنسبت کیچ اور گوادر ءَ یا اے بلٹیگا۔ تو بچ ادا ہما کہ مذہبی مردم کہ استاں، آیانی یک بلاہیں رتبہ و مرتبہ کہ ہمے امن کمیٹی حوالہ کہ یک مردمے وتی زہگے خونا آیانی گوشگ ءِ سرا معاف کاں۔ گڑا ہمے امن کمیٹی گڑا پرچا انتظار ءَ نشتہ کہ قتلی بی، پدا مردم مراں، پدا وت ما وت دم براں، نوں کایاں فیصلہ ءِ واسطہ، نوں ایشاں فیصلہ کن۔ گڑا پیسرا پرچا ایکٹیو نہ بی کہ ہما نوبت ءَ میاری، فرض کن انوں اگاں یکے وتی زہگے ہونا معاف کنگ ءِ واسطہ تیار ایں، گڑا بگندے منشیات یلہ دئیگا ہوں تیار بی پہ مئے گوشگ ءِ ہاترا۔ بگندے ہما مسئلہ کہ آو انتظار ایں کہ واقعہ بہ بی، گڑا ہما ماحول ءَ پیش ءَ مہر و محبت ءِ گا پیش کنگ ءَ، جوڑ کنگ ءَ پرچا ناکام ایں گڑا تنیگہ سی؟ دومی گپ ایش کہ ما ہمے گپ ءَ را شروع ءَ شمزا شمارا جت کہ باید ہمیش کہ مذہبی مردم ہما 100% بدن، 100%، اور ہرچی کہ نوجوان عالم دین شہ دینی ادارہ ہاں فاضل و فارغ بوگایاں آیگا علاقہ ءِ تہا، آیاں بایدیں استعمال بکناں، یک شریں جوانیں پلیٹ فارمے جوڑ بکناں۔ اور ما انکہ بھی گوشیں کہ اگر یک مذہبی مئے سروکیں مردمے اگر پہ شریں طریقہ یا کار بکاں تو سول سوسائٹی بھی آئی تہا کہ ضم بیتیں، فاؤنڈیشن بھی درا کائیں کہ آئی تہا ضم بنتیں اور شریں یک ہما یک گلدستہ تیار بیتیں۔ بالکل، ہاں، اگر من اے چیز اتفاق کناں۔ جی، حاجی صاحب، من ترا جست کناں، چونکہ ما بدامنی ءِ سرا گپا آں کہ شروع ءَ انوں بدامنی ءِ بازیں چیزاں انوں کہ آتکگاں درمیان ءَ، پد منشیات آت، دگہ ڈیتھ اسکواڈ آت، دگہ بازیں ہزاراں ماحول آت و بدل بوتاں۔ بلے چونا اگاں ما کم بچاراں کہ وتی حوالہ ءَ کہ پنجگور ءِ تہا بدامنی ءِ وجہ یکے بوتگ کہ کلاشنکوف تپنگ کلچر ءِ رواج دئیگ، فیشن ءِ جوڑ کنگ۔ ما آیا مئے پارلیمانی پارٹی ہمے مردم کہ پارلیمنٹ ءِ تہ نشتگاں، اے تپنگ کلچر ءَ را ہمیشہ رواج نہ دا، ہر کا اسمبلی ءَ شو پدا آت چار تپنگے بڈا، ہر کا شو اسمبلی ءَ پر چو تپنگے بڈا، چار گاٹے گوں۔ نوں اے یک روایتے جوڑ بو، ہر یکے ذہن ءِ تہ ہمے چیز آت کہ یک مستر بوگ ءِ خاطر تپنگ ضروری ایں۔ آیا اے پارلیمانی مردمانی وتی پیدا کرتگیں چیزے نہ کہ مرچی مئے سر مصیبت جوڑ بوتا؟ واجہ حدے تک تو گپ ءِ جواب ءَ را وت دا۔ کلاشنکوف کلچر یقیناً چہ پرسنالٹیز اور وی آئی پیز آں چہ دراتہ و جوڑ بوتا۔ بلے اگاں سیاسی پڑ ءِ مردم یا ہما پولیٹکس کہ کنگ آئیں شریں پیمانہ یا آیان اگر گاٹ و پریٹ گوں، دومی نیمگا ما ہمے سرپد بیں کہ نوں اے نوکیں چیزے ڈیولپ بوتا کہ ہر کس کہ کاروباری شخصیت ءِ، یک زمانے و تیل ءِ کار بوتا کہ ہر کسی موتی گاڑی ءِ دیما رہی، نوں آ فل چہ اسلحہ و کستیں ممنوع بور اسلحہ لیس بوتا و شتا۔ پدا آیانی پد پشتا اگہ بچارئے تو سرکار ءِ ہم داشتگیں ڈیتھ اسکواڈ ہستاں کہ آیان ہم چھوٹ داتا و آ ہم فل مسلح گرداں۔ اگاں اے چمشانکے ٹوٹل دئے گوں ایمانداری ءَ گپ کنئے، گڑا بچارئے نوں ضرورت جوڑ بوتا۔ ما گوشاں، ما کدی اسلحہ کلچر ءِ حقا نہ۔ ہاں، انچو بلوچی ءَ گوشاں کہ بلوچ جنیں آدم ءِ کسیں زیبائش ءِ واسطہ، آئی واسطہ سہت و سہر شر ءِ، اور بلوچ مردین ءِ واسطہ بلوچ ءِ زیور ءِ، بلے تک وتاسی ءَ تک من گپاں کہ لائسنس بہ بیت تو باقاعدہ گورنمنٹ ءَ ٹیکس داں۔ بلے اگہ مرچی ہما سیاستدان یا ہما پرسنالٹیز یا ہما کاروباری شخصیت نوں کہ تو آرا اے گپاں گوشئے کہ جی ما ذاتی طور ءَ تئی کرا اتکگوں، as a civil society, as a عالم دین آنی کرا رہیا، یقیناً چاگرد ءِ تہا دگہ باشعوریں، ذی شعوریں مردم ہستاں کہ آ امن ءِ خواہاں اور آ لوٹاں کہ امن بہ بی۔ یقیناً آیاں وتی جہد ءَ را کرتگ ہمے مردماں کہ واجہ تو چہ چار گن مین ءِ بدل ءَ دو بزور، یا چہ دو ءَ یکے بکنے، یا و تو نزدیک ءُ گورا مزور گوں۔ بلے آ کہ گپ ءَ شروع کن، گڑا آ لہتے انچیں پہلو بیان کن کہ واجہ گڑا ادا ڈیتھ اسکواڈ ہستاں، ادا داشتگیں مردم ہستاں، ادا دگہ گنڈا راج ہستیں اور آ ڈیلی بیسس ءَ بوگا ایں، کاروباری مردم چست کنگ بوگا ایں، سیاسی مردم چست کنگ بوگا ایں۔ اسلحہ ءِ زور ءِ سرا ہما چیز کہ آیانا ہما مردمانا ہما کار کنگی نہ ایں، آرا منارین انت، وجہ آ وتی چک ءَ وت وت دستخط نہ کن نہ داں۔ بلے اغوا برائے تاوان ءَ کہ براں آرا لٹ دیں، آئی آ وتی گسا پیغام داں، اگہ چک گسا ایریں زراں داں، اگہ کیش ایریں اتاں، یا دگہ کہ لخت جگر ءَ چست کناں۔ تو من و ہمے سرپد بیں کہ ادا اوور آل اگر بچارے، گڑا ایشی ذمہ دار حکومت ہے۔ اگہ سیاسی مردم یا من کسی دفاع نہ کنی، بلے اگہ سیاسی مردم یا پہ وتی مجبوری یا انچیں ہستیں پہ شوقی ءَ زوراں، یکے جاگہ چار انچو کہ من گو، بلے حکومت نامیں چیز نے، انتظامیہ را ما ہمے سرپد بی کہ اے چاگرد تا من نشتگوں، ما ایشرا گوشی ہدامرزی ہیں انتظامیہ۔ آ زندگ نہ ات واجہ۔ زالبول ءِ کرد چہ کساس ءَ تک مذہب اجازت دنت کہ آ چہ کساس ءَ تک آ سماجی کردانی ہاترا یا سماجی دیمروی ہاترا وتی کرد ءَ ادا بکن؟ آیا ہمے وڑ ءَ کہ مردین کنت، ہمے وڑ ہمے برابری استاں یا کم و گیش آں؟ ہر چیز، ہر کارے کہ زالبول کرت کن، جوانیں کارے، جوانیں گامگیجے، جوانیں پیش قدمی یے، شریعت اسلام آئی حوصلہ افزائی ءَ کن۔ جہاد ءَ شتاں، جنگ ءَ شتاں، آ دوران ءَ مسلمان تو اے کہ ٹپی بوتاں، چیکیں دوا دارو درمان، آ مطلب ایش کہ چونکہ مردیں اودا مصروف اتاں، دارو درمان آ زالبولاں کرتاں۔ تو زالبول ءَ را یک ریسپیکٹی، یک مقامی شروع ءَ چی بوتا۔ ٹھیک ہے، اور اگر یک مردمے براہ راست چیزے انکار اگاں، گڑا شوتی جہالت ءِ بنیاد ءَ گوشگ۔ جی، ایشی، ہمیشی سر من ترا پدا یک جستے پدا کناں، بلے حاجی صاحب تو سول سوسائٹی تہا ئے، سول سوسائٹی تہ پنجگور تہ بازیں زالبول اوں کار کنگا ایں گوں، تئی چماں یا شمئے خیال ءَ ہنو زالبولانی ہما جیڑہ چی آں پنجگور تہ مستریں مسئلہ آنی چی آں جس کہ زالبول اش فیس کنگا ایں؟ واجہ زالبولانی بازیں مسئلہ، جیڑہ و جنجال ہنگا ہم ہستاں۔ پنجگور اے حوالہ درا قابل قدر، قابل احترام۔ مکران کستیں، انچو کہ مفتی صاحب گو، یا بلوچستان یا کجا کہ زالبولی ہستیں، آ مئے لج ایں، مئے میار ایں، مئے گہار و مئے ماس۔ ہر کسی ہم رشتہ الگ ایں۔ تو اے چاگرد ءِ تہا و اے پنجگور ءِ معاملاتانی سرا من سمجھاں کہ جنی آدم ءِ مچکائی وے ہم ساری ءَ سک کم بوتگ۔ بلے ہنوں کہ دو سئے سال ءَ پنجگور ءِ حالات سکا خراب اَنت۔ ما بحیثیت سوشل ورکر یا سول سوسائٹی کہ مئے کولیگ ہستاں، گوں ما ہمراہ کارا اَنت، اکثر و بیشتر اے و در نیایاں۔ اگاں احتجاجے، پروٹسٹے چیزے بوتا، ما ہمے سرپد بیں ہما زالبول در اتکا کہ آ وت پرسیگ بوتا، آئی لوگا آچ روک بوتا، یا آئی براسے یا چکے یا آئی مرد یا ہما قریبی رشتہ دار کہ انسان و درا دوست اَنت، بلے ہما رشتہ انت، فرق است کہ کجام رشتہ دوست تر بیت۔ تو ہما زالبول کہ گوں گریوگیں چمان در اتکا، اگہ آ پروٹسٹ یا روڈ ءِ سرا اتکا گوں، بلے ما اے چیزا گوں فخرا گوشاں کہ آ فل اسلامی حد و حدودانی تہا با پردہ بوتا، ایون کہ آ گریوان بوتا و آئی چمانی ارس رچان بوتگاں، بلے آ پردہ ءِ تہا بوتا و اتکا یک ٹکی ءَ نشتا اور ہما گھنٹہ یا کپ یا کہ پروگرام چلتا، ہمائی تہا نندوک بوتگاں و آیانی ہم مرد و براس و ہما عزیز و اقارب ہم گون بوتگاں گون۔ بلے شیشی باوجود اگاں دگہ یک مردمے در اتکا چاگرد ءِ تہا گوں ما ہمراہی ءَ، چونکہ منی ذمہ واری بوتا، من جست پد ہم کرتا۔ تو یکے اگہ یکے ہما کہ دردیگ ءُ پرسیگ ءَ آئی ہمراہی ءَ اتکا، من دات ہما زالبول ءَ را کہ گوں ایشی پدا ہمراہی ءَ اتکا کہ آ ہفتہ ءِ توکا شش روچ رو اسکول ءَ وانینی، پدا کیت وتی گس ءِ کاران ہم کن، زہگ ءِ خدمت ءَ ہم کن، مرد ءِ خدمت ءَ کن، پمایاں وردن و وراک شر کن۔ اور ہمے یکیں روچ کہ سنڈے گئے چھٹی ششت و شود ءِ روچ ءَ، بلے آ ہمے روچاں ہم مجبور و لاچار بوتا، در اہتا اہتا گوں گوشی ہمراہی ءَ یا ہمائی ہمسائگ بوتا، ہما دردار ءَ، ہما پریشانیان آئی محسوس کرتا در اہتا۔ اور پدا ما یک بری گوشی کہ آ باقاعدہ بلوچی دود و ربیدگ و رسم و رواجاں اور پردہ ءِ تہا بوتگاں۔ بلے شیشی باوجود پدا آئی سرا ہم لنکک چست کنگ بوتا۔ ٹھیک ہے نا، ہمے زالبولے، کیونکہ مفتی صاحب ما اسلامی اسکالر نا، منی بحیثیت مسلمان من کزانی ہمے دین مکمل ہے، جن آدم ءَ ہم حقوق داتگاں، مردین ءَ ہم داتگاں۔ بلے اگاں یک جن آدمے باپردہ در کیشتر، مفتی صاحب شتر تبصرہ کرتگاں و کرتگی۔ بلے پدا ہما چاگرد ءِ تہ ءَ مردم لنکک ءِ چست کنگ ءَ ساری یا پہ ہما جیڑہان ءَ بچار انت، آیا نوں اشترا انچکا من ءَ موقع بدے، ہمے جن آدم ءَ کہ ماس ءِ شکلائیں، گوہار ءِ شکلائیں یا کجا رشتہ دار ءِ شکلائیں، ٹیچنگ ءَ رو، اسکول ءَ رو، وانینی، آئی سرا دگہ ممانعت نے۔ اچھا، سور و سربر و ہاسپٹل ءَ روت انت، دگہ ممنوعات آئی سرا نے۔ اور اگا الیکشن ءَ ووٹ ءِ دئیگ ءَ روت انت، تو اگہ دومی نیمگ ءَ عالم دین ہم اوشتاتا الیکشن ءَ، آ ہم ہر ممنوع نہ کن کہ تو میا۔ اگہ پروٹسٹ یا در کے گڑا اینچو لنکک ءِ چست کنگ یا آیانی سرا تنقید کنگ، من نہ گوشاں کئے کرتا، بلے ہما گوشاں کہ ہمارا مسائل در پیش بوتگاں، گڑا مانا خیز انت۔ تو ما یک برے پدا ہمے گپا جناں، پہ وشی پنجگور ءِ توکا یا پنجگور ءِ تہا اے سرفیس ءَ و اے چاگرد ءِ تہا کہ ما کارا، ما نہ دیستگ کہ شوقی آتا اور آ چو ہما سورانی وڑا بن ٹن کے یا وترا سہت و چے گوشاں، سہر و سہت و وترا زیبائش تا کرتا۔ منی چماں اے وڑیں چیز نہ دیستا و ہمرا گیپ بھی بوتا۔ زالبول الگاں، مردین الگاں، نندگ ءِ جاگہ بہ بی، روانک بہ بی۔ اگر روانک ءَ شامل بوتگاں، زالبولانی و مردینانی درمیاما یک بلاہیں گیپ بھی بوتا۔ کوشش و ما کرتا کہ ہما کہ مئے سرا لاگو ہما رسم و رواج آنی پاسداری ما بکناں۔ اگہ جاہے جاہے غفلت بوتا یا مچکائی نزدیکی منی چماں نیاتا، ایشانی سرا مفتی صاحب بہتریں طریقہ یا چے کرت کن، تبصرہ کرت کن۔ بلے ما اینکا زاناں کہ مئے چاگرد ءِ تہا زالبولارا مزنیں درپیش، مسائل درپیش انت۔ آیانی ذمہ داری بازاں، آیانی کار بازاں، گس ءِ سنبھالگ، اے آ۔ اور شیشی باوجود اگہ منی مطلب اش کہ زالبول چونا ہے، وت مظلوم ہے۔ اور ہر یک زالبول ای چنکا وانتا، ای چنکا کہ ای زیادہ وانتا یا ای عمر مزن ہے، بلے پدا بھی آرا یک مردین یہ دست شفقت ضرورت بھی۔ ما ہمیں سرپد باں کہ ہر لمحہ بہ لمحہ آرا براس ءِ شکلا، مرد ءِ شکلا، عزیز و اقارب ءِ شکلا، رہبر ءِ شکلا، یا کہ استیں عالم دین ءِ شکلا، تو آرا یک دست شفقت ءِ ضرورت بی، تو ما ہمیں مختصر گوشن کہ زالبول وت مظلوم ہے۔ جی ہو، چونا خیر گپ کم دگہ نیمگ روگ ءَ زالبول ءِ، بلے ما پدا مفتی صاحب ترا تئی گپ ءَ پدا ما کایاں، پدا ترا جست کناں کہ تو گوشگا ات کہ زالبول مطلب مئے لجاں، مئے مذہبی حوالہ تو گوشت اور بلوچی حوالہ، دوئیں حوالہ تو گپ جا کہ ما آ زندگ انت، یعنی لج ایشا گڑا ما زندگ آں۔ بلے دومی نیمگا ما چاراں گڑا کہ ما ہنو ما یک شورشے ءِ آچے ءِ تہ کپتگاں۔ مطلب گسانی تہا مردم کایاں، مردمان کشاں، مطلب تئی ماس ءِ دیما۔ اگاں ما بچاراں کہ قومی جدوجہد ءِ تہا فرنٹ لائن ءِ سر جنین ایں، اگاں مردینے یک کارے کرتا نہ کرتا، جستا شتا کوہا ءَ دگہ در ملکے شتا، گڑا ہمے پاکستانی فوج یا کہ ہمے لشکر یا کہ تپنگ والا مردم کائیں گس ءِ تہا پتراں، آ جنین آدم ءَ را لٹ دیاں یا کہ آئی دیما آئی زہگا را کشاں، آئی زراں براں، آئی درائیں چیز کہ درد اور اذیت ہستاں، آیاں ہمے جنین سگگا ایں۔ من سرپد باں کہ اے جنگ ءِ تہا اوں فرنٹ لائن ءَ جنین ایں۔ گڑا مذہبی ہر چیز کہ مئے اسکالر کہ بوتگاں، گڑا من لازم نہ گوشاں ترا کہ مذہبی اسکالر، ایشی ءَ چہ ابید اگاں تو چارے کہ بلوچی روایتانی تہ چش نیست کہ دشمنی اے کساس ءَ نہ بوتہ کہ بیا گس ءِ تہا مردمان پکش۔ اگاں دشمنی بوتہ، بلے اگاں آرا پیشا ریاست ءَ نہ داشتہ، من مدام اے گپ ءَ را جتہ کہ آ اگاں پیشا کسے گسے تہا نہ شتہ، آرا داشتہ، گڑا آئی بلوچیت ءَ آرا داشتہ۔ کہ بلوچی وتی کوڈ بوتگاں، بلوچی وتی ایتھکس بوتگاں، ہما بلوچیت کشگ بوتہ، گار کنگ بوتہ۔ گڑا مذہبی اسکالر یک خطبہ ءِ تہا، یک وتی مجمع ءِ تہا، یک وتی جلسہ ءِ تہا، اے مردمانی بابت ءَ یا اے سرحال ءِ سرا پرچہ گپ نہ کناں پنجگور ءَ؟ اول تو ایشیں کہ ہر مردمے کہ ہستیں، زالبولے، مردیں آدمے، آ ظلم ءِ خلافا، ظلم ہر جاگہ کہ بوگا ایں، ہر چیزے کہ آرا وس ہستیں، وتی وس ءِ مطابقا وتی جارا آوازا وتی بجن۔ من رأى منكم منكرا فليغيره بيده، کجا کہ خرابی دی دست ءِ سر روکے دکنے، دست ءِ سر بدار، فإن لم يستطع فبلسانه، دست ءِ ترا گنجائش نی، وتی زبانا کم از کم کارمرز بگاں۔ إن لم يستطع فبقلبه، زبان گوشت نہ کنے، دل ءِ تہا را خراب بسمجھ۔ اگر مذہبی مردمانی، اگر مئے علاقہ ءِ سول سوسائٹی ایں یا کہ ہرچی کہ زانتکاریں مردماں، اگر آنی مول و مراد اور آنی مقصد اگر یکے تو بایدیں گڑا آ وت مہ وتا اختلاف مکناں، جیڑہ پیدا مکناں۔ باید ہمیشیں کہ ما یک بباں اور کجا کہ ظلم و زوراکی بیتیں، آئی خلافا ما وتی کم از کم فی الحال زبان ءَ استعمال کت کناں، اینکہ کس نہ کپت زبان ءَ استعمال بکاں۔ چہ جائے کہ انو وت ما وت درمیان ءَ ٹکراؤ بہ بیتیں۔ اختلاف جیڑہ ہما صورت ءَ بیتیں کہ تئی نظریہ جتائیں، منی نظریہ جتائیں۔ نوں من گوشیں کہ من وتی نظریہ ءَ کائیں تئی سرا مسلط کنی، تو گوشے کہ من وتی نظریہ ءَ کارے اور ادا منی سرا مسلط کنے، گڑا اے وڑ جیڑہ پیدا باں۔ اگر مول و مراد یکے، گڑا جیڑہ کجام گپ ءَ، گڑا کجام مسئلہ ایں کہ ایشانی درمیان ءَ اختلاف ایں؟ جی، آ زالبول ڈنا در اتکا، آ مذہبی مردم ءَ اے وڑ گوشتا، فلانی اے وڑ گوشتا، یکے نہ گوشتا، اے گپ است۔ چیشنتے آئی سرا پہ زور گپ دور بدے۔ چیزے بچار ہر دو نیمگا ہستیں۔ چیزے ہنچو زیادہ شدت ایں، شدت کوئی بھی چیزے تا بہ بیتیں، کجام چیزے تا بہ بیتیں، مطلب شدت معنی سختی، کجام چیزے تا بیتیں، آ وش نہ ایں۔ خیر الامور اوسطها۔ پاکیں پیغمبر فرمائیں کہ ہر جاگہ درمیانہ روی اختیار بکن۔ یسروا ولا تعسروا، آسانی پیدا بکن، مشکل پیدا مکن۔ بشروا ولا تنفروا، خوشخبری بسنائیں، نفرت ختم بکن۔ جی بس یک زالبولے ڈنا درا، نوں من بیائیں کوکار جگہ بکنیں، دنیا سرا بزوریں۔ اگر تو زانے تئی پوائنٹ آف ویو ءَ یا کہ مذہبی حوالہ ءَ یا چاگردی حوالہ ءَ یا بلوچی دود، چیشنتے، بلوچی کلچر ءِ حساب ءَ اگر خراب ایں، اگر صحیح نہ ایں تو آ گپا پہ دلیل بجن۔ اگر نہ، بغیر دلیل و فلانی زندہ باد و فلانی مردہ باد، ماریں گے، کاٹیں گے، اے وڑ کہ بیت ایں، گڑا اے مسئلہ نی حل نہ ایں، گنتر نفرت پیدا با اور منی تئی علاقہ شی وڑیں مذہبی منافرت بھی گوستا، اچھا خاصا گوستا۔ ہمے گپا چہ تو مفتی صاحب شما گوشگا ہے، یک جوانیں گپے تو جا کہ مئے یک مسئلہ و ایشیں کہ ناتپاکی، یکے دومی ءَ قبول نہ کنگ اور برداشت نہ کنگ، شمئے گپانی تا چہ ہمے در اتاں۔ نوں انچو کہ ما ساری ءَ گپ ءَ اتاں کہ مذہبی مردمانی یک بلاہیں رولے استیں، بلاہیں کردے استیں، گڑا اے چیز شما زانگ ءَ اے، مارگ ءَ اے کہ یک ناتپاکی، یک دوری، یکے دومی ءَ فیس نہ کنگ ءَ۔ گڑا اے بابت ءَ شما چہ جہدے کرتا کہ شما ہمے سیاسی پارٹی کہ استاں، ایشان ءَ یکجا بنندارین ءَ، کم از کم پنجگور ءِ ہما بلاہیں مسئلہ کہ استاں کہ زندگی ءَ را دیم ءَ رکاوٹاں اوشتاتگاں، آیانی سرا یک ایجنڈا ءِ سر تپاک بہ باں، یک الائنس ءَ چہ جوڑ بہ بی؟ باید مننداں، حاجی افتخار صاحب پروگرام ءِ تھا، دیوان ءِ تھا ساڑی موجود ایں، یکیں علاقہ ءَ نشتگاں، نزدیک نزدیکاں، بایدیں درا مننداں۔ اور ما یک گپے گوشیں، مذہبی مردمے آئی کہ قرآن و حدیث وانتا، آ چوشیں گپے گوش داشت نہ کن کہ قرآن و حدیث ءِ صریح مخالفت بہ بیتیں۔ آ وتی حق ءِ گپا جاں۔ ٹھیک ہے، اگر یک مردمے مذہب بیزاریں، وتی حد ءَ تکیں تو صحیح ہیں، لیکن ایک چکر ءَ کہتیں، یک مذہبی علاقہ ءِ تھا کہ اود علماء کرامانی گپ گوش دارگ بیتیں، اود اکثریت مذہبی سوچ ءِ مردماں، الحمدللہ، اگر تو اود کائے اور یک ہنچیں گپے جنے کہ بالکل اگینسٹ رہ گئے قرآن ءِ، اگینسٹ رہ گئے شریعت ءِ، نبی علیہ السلام ءِ فرمان ءِ، تو مذہبی مردم اے گپا پدا برداشت کت نہ کن، اے برداشت نہ کن، یک فریق مذہبی مردم جوڑ بیتیں، یک فریق آ جوڑ بیتیں، بیان بازی بیتیں، نفرت بیتیں، ہر جاگہ مجلس ءَ رہیں تو منی خلاف ءَ کنے، من تئی خلاف ءَ کنی، یک عجیبیں فضائے جوڑ بیتیں۔ اے شریں ماحول ءِ تہا کہ وت وت ءَ درا سیاد آں، درا رشتہ دار آں، درا وت آں، دریں نیستیں۔ تو نظریاتی اختلاف تو شما داشت کنے، نظریاتی اختلاف من شتو داشت کنی، آ اختلافاں، اختلاف رائے احترام بکناں، بایدیں گپ بجناں، دلائل بنیاد ءَ گپ بجناں۔ باقی کہ اگر معاشرہ تک پدا ما گپ کتیں، کجام کہ خرابی ایں، کجام کہ ظلم و زوراکی ایں، آئی تہا بایدیں یک آواز بباں۔ مارا جتا، مئے بے اتفاقی ءَ جتا۔ اوورآل بلوچستان ءَ ما گپ بباں یا کہ پنجگور ءِ حوالہ ءَ، ما چارتا چہ لانگ ٹرم ءِ پالیسی نے کہ آ منی آؤکیں ہما زاگ کہ پیدا نہ بوتا، 50 سال بعد پیدا بی یا 20 سال بعد پیدا بی، آئی واسطہ مرچی ما چشیں کارے کنگ ءَ نہ آں۔ ما انچ ہما کار ءَ کنگ ءَ آں کہ وتی جند ءِ زندگی ءِ تک آئی مزہ گندگ لوٹاں یا پمیشکہ ہما کریڈٹ ءِ پشتاں اے بازیں چیز ناتپاکی و اے آدگہ باں۔ بلے حاجی صاحب، من ترا یک جستے کناں کہ چوناہا کہ یکی بکن گوں شمجا بگو سول سوسائٹی یکی بکنے زانگ نہ بنت۔ او ایشی ہم جست است۔ بلے ہمے گپ کہ حاجی، کہ مفتی صاحب گوشگ ءَ، حاجی صاحب کہ زانتکارانی وتی کردے، انچو کہ ما پیسر جست کو کہ دانشورانی، مذہبی اسکالرانی کہ مئے عالمانی کرد چی ایں پہ سماج ءِ یا چاگرد ءِ دیمروی کنگ ءَ یا زندگ کنگ ءَ یا پزور کنگ ءَ یا صحت مند کنگ ءَ۔ گڑا اے مئے دانشور اگاں بچارے پنجگور ءِ تہا و باز اگاں علمی حوالے ءَ بیوروکریسی ءَ چہ بچارے یا کہ شریں شریں مطلب دانشور ہستاں، بوتگاں، انی ہستاں، چو کہ ما کمپیئر بکناں پنجگور ءِ دانشوراناں یا کہ گوں ایدگہ جاگہ ءَ گاں تہ ہچ تر 0% کار گندگ ءَ نئیتیں۔ آیا دانشورانی کرد پہ راج ءِ دیمرئی ءِ ہاترا یا کہ وتی چاگرد ءِ پنجگور ءِ ہاترا ایشانی کنٹریبیوشن چہ حد تک ہستیں اور اگر نیستیں، ایشی وجہ چی ایں؟ جا شمس، اے پنجگور ءِ آب ہوا ای گوشت کنے یا پنجگور ءِ مزاج، سک سخت مزاج مردم ایں۔ اور ما شما سہیں کہ دیم پہ دیم پنجگور ءِ بارہ شری ءَ زاناں کہ پنجگور شی خطہ ءَ چہ مکران ءَ اور چہ بلوچستان ءِ ایدگہ 32، 33 ڈسٹرکٹ ءَ چہ مختلف ءَ، اود ءِ آب ہوا ہم دگہ وڑ ءَ۔ تو ہر حساب ءَ بچارے، انوائرمنٹ ءَ بچارے، مخلوقانی مزاج ءَ بچارے، گرم جوشی ءَ بچارے، اور پدا ہرچی کہ ہما انٹلیکچوئلز ہستاں کہ دور مرو کیچ ءَ اگہ کہ شہ کیچ ءَ آئی تعلق ایں، تو آ ڈنی ملکے ءَ وانی، دینی تعلیم وانی یا دنیائی، آ پدا آئی اولی کوشش ہمیش ایں کہ من پدا بیائیں کیچ ءَ بیائیں سر بکنیں۔ اگہ ڈاکٹرے ءَ گوشی من مخلوقانی خدمت ءَ بکنیں، اگہ دینی اسکالرے ءَ گوشی من مخلوق ءَ را دینی شعور بدیں۔ پدا ہنچیں مردم ہستاں کہ فلاحی کارانی تہ حصہ زورنت و آیاں ہاسپٹل ہم داتا، لوکیشن داتا، جاگہ داتا۔ ہما ڈاکٹر کہ کجا ہونے ڈاکٹر، جیسا کہ ما ایک مثالی دیں کہ آ گونڈوانی ڈاکٹر تو ظاہر ہے آئی انچکا حلقہ احباب و ایشو مستر بان تو آئی جاگہ کشادہ تر بہ بیت تو اود سہولت بہ بیت۔ اے درائیں چیز میسر کرتگاں داتگاں۔ پرائیویٹ ہاسپٹل آں، نہ کہ سرکاری آں۔ بلے پنجگور ءِ ڈاکٹر آیاں وتی مجبوری بیان کرتگ۔ دومی نیمگا آیانی گپاں کہ گوش دارے، واجہ فلان تاریخ ءَ گن شاٹی اتگ و ما اے وڑ بوتہ، فلان تاریخ ءَ منا بددعا یا دشمن یا مطلب اش کہ ہما غیر مذہبی و غیر شعوری، غیر علمی گپ و ہما چے گوشنت، ہما ناچاکیں گپ و ہبر کرتگ۔ ٹھیک ہے کہ ہما مردم آیا کہ آئی مردم متاثر، زخمی، گن شاٹی، قدرتی دگہ بیماری یا آ تکلیف ہیں، پہ ہمے ڈاکٹر ءِ ہبر کنگ ءَ وئی مسئلہ و شر نہ بی۔ بلے ڈاکٹر گوشاں کہ مئے سرا لٹ و کٹ است۔ اے دومی نیمگا ہرچی کہ دانشور آں، ما منی جند ءِ ذات ءَ آیانا ہم جست پد کرتگ۔ ترا معلوم ہے کہ منی وتی جند ءِ فیملی ءِ تہ ہم باز ہست انت کہ مرچی ڈنا نشتگاں، چیزے دنیا ءَ ہستاں، چیزے اے نیستاں۔ بلے ہما کہ من جست کرتگ، شاید چیزے اے دنیا ءَ تو چیزے نہ۔ بلے گپ ملن جلان۔ نوں اگہ تو آر تفصیل ءَ گوش دارے، آ گوشی واجہ تو من ءَ پنجگور ءَ یک انچیں چوشیں چیزے پیش بدار کہ ما ریٹائرمنٹ ءَ بعد منی مصروفیات چے باں؟ آیا من پیسفلی وتی مچ و ڈگاری سر شت کنی؟ من پیسفلی واکے ءَ شت کنی، یا من گوں وتی ہم خوالی ءَ جاگہے بیگاہی ءَ چو ڈنی ءَ دری ءَ نشت و پیالے چاہ وارت کنی۔ جی، ما مفتی صاحب کم وقت مئے ہلاس بیگ ءَ ایں، بلے من یک جستے تئی پیسرا تو کنگ ءَ اتیں، من گوں ایشی تر پدا جست کناں، پدا افتخار صاحب ہمے گپ ءَ تچکا آرت و ایر کو، ہما گپ پدا سوال ءَ منی کمو پچ ریتک کہ پنجگور ءِ تہا، ایدگہ ڈسٹرکٹانی تہا گپ چارے، گڑا اودا امن کمیٹی نیستاں۔ پنجگور ءِ تہا سک دیریں امن کمیٹی ہستے کہ پنجگور ءَ چہ علاوہ ایدگہ جاگہانی بھی مسئلہ حل کرتگاں، بلے پنجگور ءِ امن کمیٹی ءِ ہستی ءِ بوگ ءِ باوجود پنجگور درستیں علاقہاں چہ بد امن تریں، پرچا؟ آ کہ حالاتاں خراب کنگ ءَ آں، آ شہ امن کمیٹی والا چہ زیادہ طاقتور تر۔ آ کہ حالاتاں خراب کنگ ءَ آں، آنی جہد، آنی کوشست شہ امن کمیٹی والاہاں گیشتر ایں۔ امن کمیٹی پنجگور ءِ تہا سوائے شما باقی تقریباً درا 50 سال ءِ عمر ءَ برزاں اور کماش بھی ہستیں مفتی مولا بخش صاحب ءِ زیر نگرانی ءَ۔ واقعی ایشی تعداد بڑھائینگ لوٹی۔ امن کمیٹی حوالہ اگر بچاراں کہ ہر جاگہ کہ یک یک چیزے بزوراں، آ مسئلہ پہ مسئلہ آیاں حل کنگے کوشش بکناں وتی وسعت ءُ وتی گنجائش ءِ مطابق۔ نہ صرف امن کمیٹی بلکہ ہر کجا مردم معاشی فلاحی کارے کنگ ءَ ایں، یکے تو ایشیں کہ آرا کم کم بزوری۔ مئے تو ایشیں کہ یک روچے من ننداں، من بلاں ٹوٹوئیں گپ جناں، مزنیں گپ جناں، لیکن دومی روچا پدا ہمے وڑ ہوشاں، پدا ہچ نہ بیت۔ خیر الامور ادومها وان قل۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، یک کارے تو کنے، آ کارا دائمی بکن، یعنی ہمیشگی بکن، آ کارا یل مدے، آ کارے تہا آئی تو صلہ نتیجہ تو گندے، من جد وجد۔ یک گپ۔ دومی گپ ایشیں کہ اگر امن کمیٹی وتی توشے کہ ہما کوشست ءَ، وتی محنت ءَ، وتی جہداں آ زیادہ بکن تاکہ معاشرہ یک شریں جوانیں معاشرہ بہ بیت، ہر مردم وتی کردار ادا بکن۔ گڑا ما وانگتا اے مشورہ دیاں کہ سول سوسائٹی وتی مشاورتی کونسل، اگاں امن کمیٹی ءِ تہا نوں پنچ مردم ءَ شش آں، بلے ایشانی تمام مردم کہ بااثر آں، لہتیں مذہبی آں، دگہ لہتیں بازیں مردم ہستاں کہ آ میر و معتبر آں، آیانی ہوں ویلیو سماج ءِ تہا یک بستارے ہست ایں۔ یک انچیں کمیٹی بہ بنائینی کہ آ امن کمیٹی ایں، بلے سول سوسائٹی آر وتی مشاورتی کمیٹی بکن اور درہیں مسئلہانی تہا منشیات ہوں تی بدامنی ءِ وجہ ایں، مطلب تی بے روزگاری ہوں تی بدامنی ءِ وجہ ایں۔ ہر دو سول سوسائٹی ءِ سروکیں مردم ما، ہر دو سروکیں مردم ما گپ جتا گوں، آنی ذمہ داریں مردماں گپ جتا، بیا ننداں، یکجا کار کناں، لیکن ما اے حقا ایں کہ صرف گپ مہ بیت۔ ما اے چیز ءَ بذات خود من آصف بندہ اے چیز ءِ حقا اوں کہ یک کارے تو بزور، آ کارا برو انجام ءَ سر بکن، جہد بکن، کوشش بکن، نوں یک کارے شروع بکن۔ نوں جبکہ اے وڑ بوگا نہ ایں، سول سوسائٹی نوں پنجگور ءِ تہا دو آں۔ انچوکہ باز چیزے تہا ما شاں اختلاف بھی داری، لیکن ہما احترام والا اختلاف۔ وتی گپاں انچو کہ ما یک دیوانے تہا چیزے روچ ساری نشتگ اتاں، مجاہد بلوچ ات، دگہ مردم اتاں، پرومی تقریباً سول سوسائٹی ءِ مردم اتاں۔ یکے آصف نامیں ٹھیک ہے، منی ہم نام ات، مجاہد ات، دگہ لہتے مردم نشتگ اتاں، ساجد ات۔ اے مئے گپاں ایشاں واضح کرتاں کہ بھئی اگر مئے شمئے کشک راہ یکے بہ بیتیں، اگرچہ شاید باز چیزے تہا مئے اختلاف داری، بلا تفریق مذہب و بلا تفریق سیاست و بلا تفریق انت، چیزے تفریق انت، اختلاف گمایاں ضرور ما داراں، لیکن تقریباً باز چوشیں فرقے نیست۔ اصلاح معاشرہ اگر کنگ و نیک نیتی ءَ، بالکل سر و چمانی سرا، مئے دستا ہرچی بیتیں، من گون انگوں، آنی پروگرام اٹینڈ کرتا بھی ہم اور آئندہ بھی اٹینڈ کناں۔ اور بالکل کار بیتیں، شریں طریقہ یہ بیتیں اور یک یک کاراں بزور انشاءاللہ۔ جی افتخار صاحب، وہد ہلاس ایں، من ترا کسان یک جستے کناں۔ مفتی صاحب ہمے گپ پر جا کہ سول سوسائٹی دو آں۔ مفتی صاحب ہوں یک گپے جا کہ اگاں شما ایکٹیو بے، ما ایز اے امن کمیٹی، ایز ہر چیز کہ یعنی ہستیں، آ وتی درائیں حوالے آں، درائیں مسئلہ کہ پنجگور ہستاں، آیانا اثر نو زوراں اور اثر نو ننداں، ما گوش ما ہر حوالے ہم کوپگاں، بلے جست اش ایں کہ سول سوسائٹی وت دو آں۔ شما پرچہ یک نہ بے؟ سول سوسائٹی دو ءَ چہ باز ہم گیشتر ءَ مستر۔ دنگا دو چونکہ گیشتر؟ دو جی ہاں، واجہ پروم سوسائٹی ہے، تسپا ایک سول سوسائٹی ہے، پنجگور ءِ تہا، بلے فیڈریشن یکین انت۔ آ مئے انڈرا گوں ما کارایاں۔ مئے سول سوسائٹی چونکہ اگر اکثریت ءَ چارئے، مئے و دو بلاہیں گروپ انت، تو گوں منی خیال ءَ شما ایڈ گوں 257 مردم یک گروپے ءَ ما اود جاگہ نہیں، ما انتظار ءَ ویٹ۔ کار چی انت؟ چو گستاخی کنی؟ مطلب کار کنان شما کجام چیز ءِ سر انو زیادہ کار آئی بالفرض؟ ہمیشی ما ایشی من سوال بالکل بکنے اور ما انو ہمے گوشگاں کہ دگہ لہتے نوجوان ہمے کہ شما گوشے 200 سول سوسائٹی ہم۔ تو آ دگہ ما ایشان ہم گوشتا، اے لہتے نوجوان سرگرم وتی وڑا کارایاں۔ آئی یقیناً مول مراد ہمے باں کہ پنجگور ءِ تہا امن بہ، چہ سول سوسائٹی ما بہ باں یا آ بہ بی، اما آیانا پیغام داتا کہ بیائے فیڈریشن ہمے یکین انت، شما بیائے، اما شما ننداں، اما شما یک وڑا یک جا کار کناں پہ پنجگور ءِ عوام ءِ بہتری ءِ خاطرا۔ سول سوسائٹی ما بہ باں یا آ بہ باں یا بلکہ دومی سیمی ہم جوڑ باں۔ بلے کارکردگی چی انت؟ مفتی صاحب ءِ سوال ءَ بھی کو۔ ما انچو شمارا بندات ءَ گوشت کہ مئے سول سوسائٹی بھی یا دگری بھی آئی کرا دگہ چوشیں پاور ءِ اتھارٹی، دگہ چوشیں مالی مڈی گی نہیں کہ آ وقت، ہما ایٹ اے ٹائم فیصلہ کن تو، نہ۔ ما اگہ خرابی گنداں، چیزے گنداں، ما گنداں کہ ادا شر بوگا نہ، اما ہما مسئلہ آرا، ہما جیڑہ آرا ہائی لائٹ کناں، ہما متعلقہ سرکار ءِ ہما دفتر ءَ تک برن کہ وجہ تئی انڈر ءَ اے چیز بوگا انت۔ جی شربنداں، چکہ شما اشکنگ ءَ ات، چارگ ءَ ات، واجہ مفتی آصف صاحب، واجہ حاجی افتخار صاحب کہ مئے چاگردی جیڑہ و آیانی ذمہ واریانی سر گپ کنگ ءَ اتاں۔ پدا گپ ہمیدا کہ کٹیتیں کہ بایدیں ما لانگ ٹرم ءَ بزاں دراج مدتیں پالیسی بکناں اور مارا مذہبی مردم، سیاسی مردم، چاگردی مردم، ہما کہ علاقہ ءِ تہا کجام مردم کہ نشتہ، کجام فیلڈ ءِ تہا ایں، کجام تک ءِ تہا ایں، ہر کس وتی بہر ءِ کار ءَ گوں ایمانداری ءَ گوں کمٹمنٹ ءَ بکاں، گڑا الم ءَ اے درہیں مسئلہ ءَ، اے درہیں جیڑہ ہلاس بنت و پدا بگندے پنجگور یا بلوچستان یک مہرستانے جوڑ بہ بیتیں۔ منتواراں۔